الله وقت قد عدى بحملي تهدر جمالي، نسرحها مع البكرة وتضوي لا جبل سيبان، وزور الأرض وتفاخر بقومي لي على جالي، قبايل صنعة العزة لهم بين الخلايق شان، ولا ذم الخلايق لي على يمناي وشمالي، حضارم كلنا بالجود نتميز بالأحسان، وتالي وقت خربها وجار المرعى الحالي، نقص وزني في الكفة وخرب شوكة الميزان، مصايب كثر على أرض الحضارم جات تتالي، وكل دولة ورا دولة تجي أسوأ من اللي كان، بدايتها عديم الشار اللي قد خيب آمالي، وخس الناس ولاهم على قومي وعلى الجيران، قضوا على البادية والدين والعادات في جبالي، وعلى أهل التجارة والثقافة قفل البيبان، فعاله مالها أول في الباطل ولا تالي، ولا يندم على عهده خلاف إبليس والشيطان، علينا قد فرض حكمه ولكن ثار زلزالي، قضاء حكمه الفاسد بقدره من عظيم الشان، وهبت على الوطن عكره وهب من بعدها شمالي، وطلعت في السماء قزعه وبيت رعدها حنان، فرحنا بالمطر والسيل لكننا كرف مالي، وخلاني اتحسر وافحس اليسرى على الايمان، كفانا هون وتخاذل بغينا مننا والي، بشرع الله يحكمنا وبالمعروف والاحسان، تجيعه هكذا ولا بغينا حكم فدرالي، ما عاد بقبل قبل صنعاء ولا صيره ولا شمسان، بلاد الحضرمي عندي ثراها في الثمن غالي، وفي داخل غبوبها تلحقون اللول والمرجان، ومن تحت الهضاب العالية لي نفط سيالي، ويتحصل في الصحراء ويتحصل في الوديان، بغى منا تكاتف يا ابني عمي ويا خالي، وبنحفظ مواله من صحاب الظلم والطغيان، طلبتك يا عظيم الشان لا يا الواحد العالي، تجمع شملنا يا بالكرم يا الواحد المنان. كلام.